هلو گایز، خیلی خوش اومدید به ویدیو علی سفسد هستم. آقا اومدیم با یه سیستم جمع و جور اداری، ولی خب خیلی هم اداری نیست. آیفای 12400 داریم، نسخه معمولی، نسخه اف نیست. مادربرد B660 ام بازوکای MSI داشتیم، تا حالا نداشتیم همچین چیزی توی ویدیوها. یه مادربرد با چیپست معمولی ولی بالا رده است، قیمتش میشه 5500. 8 گیگ رم داریم و سیستم صاحب سیستم گفته کافیه. کولر زیبیون 410 آر RGB کولر مستر، یه کولر بادی فرش اندازه مثلا T200 هست، ولی خب لوله هاش داخلش گاز داره و به انتقال بهتر گرما کمک میکنه، چیزایی که میگن. یه 256 SSD زاداک داریم. هارد و چهار HDD خیلی موجودیش کم شده، یه تره بلو پرپل کنن موجودیاش خیلی کم شده و قیمتاش هم خیلی رفته بالا، در حد 1300 گارانتی اصلیاش، ولی ما گارانتی شرکتی گردیم 1 تومن. خیلی هم خوشحالیم. پاورم 600 وات برنز، چون قرار قابلیت نصب کارت گرافیک داشته باشه این سیستم، یعنی ممکنه کارت گرافیک اضافه بشه. به خاطر همین 600 وات برنز کولر مستر انتخاب کردم، قیمتش بشه 2,300,000 تومان. و اما جبر کیس ما جدیدن خیلی داریم، جبر کیس استفاده میکنیم. NB510L رد تریم کولر مستر، قیمتش میشه 1,600-1,700,000 تومان. ولی قابلیتاش یه فن ساده پشت داره، جلو فن نداره، ولی قابلیت نصب 3 تا فن جلو داره، قابلیت نصب 2 تا فن یا کولر 240 آبی روی سقف داره، شیشه پنل کناریش. یه قابلیت کیس خوب داره ولی قیمتش خیلی مناسبه چون که جلوش فن نداره. حقیقتش ما واسه سیستم دیگه هم فن خریدیم، کولر مستر از این استیک فلو یا همچین چیزی، اسمش خیلی سخته. ستاش تقریبا 1 تومن در اومده که روی 1600 این بذارین، با 2600 میتونین یه کیس خیلی خوب با 3 تا فن RGB جلو داشته باشید. این هم از توضیحاتی برای این جبه کیس. اگر میخواید کم هزینه کنید یا این که به تعداد فن برای سیستم براتون مهم نیست، یکی از بهترین گزینه هاتونه MB510 LR تینی. اوف، چقدر صحبت کردم. مادربورد و آسد بگیریم ویدیو جدا گونه. مادربورد و آنباکس مادربورد میذاریم تو اینستاگرام، یه ویدیو یه دقیقه ازش میذاریم تو اینستاگرام ببینید. مادربورد کاملیه، واقعا هم قشنگ مادربورد MSI با رده هاشون گیمینگ هاشون تموم شدی. بریم اصلا بریم. Everybody in the world blind. Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I wanna be the greatest. Everybody on the fake shit. I look around and feel like everybody is the fakest. I make this every day and I'm impatient, hoping one day I blow up from the basement. Statement, the top is so vacant. I don't hear shit that I think is amazing. Waiting for my day when I'm playing sold out shows for 1,000 faces. Hey, give me that crown. Get in my way and you'll be put down. It ain't your place, all this my town. If I want that shit, then I'll get it right now. I'm losing it, the noose it fits some loose shit. A stupid myth, you choose to live or choose to dip. You choose to fight or lose your grip and lose a gift. Oh. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. Yeah. There's no mercy in this world, just hunger-thirsty persons in different versions. Each new update, that shit worsens. Why? Pull back the curtain and you'll see the different vermin. We all have different burdens that all seem to cause disturbance. Yo, so do me a favor, don't treat me like a neighbor. Don't need the different flavors of your problems just to savor. I've got my own issues, I need a comb to get through. Don't need to groan with you, just go get your wrong tissue. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. That's it, the end of the song. Next time you'll sing along. Trust me, there's nothing wrong. I just need to carry on. Cause society's a myth, put there to make you sit. Listen to what they give. Don't ask questions, shut your lid. Yeah.
Yeah, don't ask questions, shut your lid. I need to run away from this and go get off the grid. Feel like my brain is overloaded, man, I'm losing it. Don't let them tell you what to do, man, they don't know shit. Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit and the coffee ain't hit yet, damn ain't that great. I don't wanna go to work cause my boss is a jerk and I'm not even that paid. I need a change in my life cause I don't feel alive and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute. I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning all. And this is just the beginning. I need a big change, help me feel like living. I need a big swing, home runs I'm hitting. And I'll never look back, moving on till I get it all. And we all got dreams, we all want things. But what you gonna do for it? How you gonna move for it? What you gonna be? And do you believe? You can do anything. But what you gonna do for it? How you gonna move for it? What you gonna be? سرتین سیستم ما اسمبل شد. این چیزی که میبینید ما اصل یک ساعت تلاش دوستان از سرت آسدی گل باب داد که هیچی بلش مهم است. سیستم مشغل سیستم یه بار دیگه میگم 12400 F نه معمولیه، B660 M بازیکای MSI مدل DDR4 که البته DDR4 شما تو ایران نیست. حالا بگذاریم 8 گیگرم LPX کورسر داریم، کولر سیتون H410 RGB کولر مستر. این RGBش خیلی مهمه حتما موضوعی چون نسخه قبلیش LED های قرمز داشتن. حالا بگذاریم. پاورا 600 برونز کولر مستر بود، 256 SSD زاده که M2 داشتیم، 1 ترابایت هارد وسترن تایپ پرپل داشتیم و یه MB510L رد تیریم داشتیم که تا حالا دو سه تا ازش خریدیم. کیس خوبیه، تعریفشو کردم اول ویدیو، ولی حالا کیس دوست داشتنیه به نظر من، قیمتش هم مناسبه. خب روشن کنیم سیستم ببینیم. اما فقط من کولر سیستمون RGB داره. آزو RGB روشن شو؟ ARGB نیست داره فقط RGBه. سینک میشه ولی آره تمام افکت هایی که مثلا نرم افزار آرمور کیک به شما میده که همه قابلیت های ARGB نمیتونید روی RGB اعمال بکنید همه افکت داشت. یکی از بعدی RGB دیگه و این بعدی موقعی مثلا ظاهر میشه که شما کل سیستمتون ARGBه، یه قطعه مثلا RGBه اون وسط شد میشه دیگه. این هم از سیستم اون آسه کلمنجانت هم نشون بدیم. این هم از پشت کار بچه ها که امیدوارم لذت برده باشید از دیدن ویدیو. سیستم هم گفتم بچه ها اداریه ولی قابلیت برای مدیریتیه، اداری مدیریتیه. قابلیت رسم کارت گرافیک هم خواسته بودم داشته باشه، افزایش رم خواسته بودم داشته باشه، SSD خوب خواسته بودم داشته باشه، اینجور حرفا دیگه. ظاهرش هم که خوبه دیگه. یه مانیتور MD270 که پی MSI هم گرفتیم، 27 اینچ پنل IPS ماچ اصلا مانیتوری ها. آنباکسش رو بگیریم؟ میرسیم آنباکس اونم براتون میگیریم، حال کنید. اصلا مانیتور خیلی قشنگه، رنگ های مختلف سرمه و سفید هم داره. برای اینکه آنباکس کردیم مشکه، اونم ببینید. بای.